دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش كۆرسەتكۈچ ئىدىيەسى نېمە؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مۇستەقىللىقىنى تۈپ مەقسەت قىلغان. مەن بۇنى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتاينىڭ يېپىلىش مۇراسىمىدا سۆزلەۋاتىمەن. دۇنيانىڭ مەتبۇئاتىنىڭ ئالدىدا سۆزلەۋاتىمەن. ياخشى ئاڭلاڭلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مۇستەقىللىقىنى تۈپ مەقسەت قىلغان، دۇنيادىكى بارلىق شەرقىي تۈركىستان جامائىتى بىلەن يېقىن مۇناسىۋەتتە بولۇپ، ئۇلارنىڭ دېموكراتىيەسى، ئەركىنلىكى، ھۆرلۈكى، ئىنسانىي ھەق-ھوقۇقىنى قوغداشنى يادرولۇق مەسئۇلىيىتى دەپ بىلىدىغان، ئىستراتېگىيەلىك رىقابەتتە قىزىل چىن خىتايدىن باشقا رەقىب تۇتمايدىغان ئاكسىيەسىنىڭ نىشانىنى خەلقئارالاشقان شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئىجرا قىلغىلى بولىدىغان سىياسىي پروگرامما شەكلىگە ئەكېلىشكە توغرىلىغان ئىستراتېگىيەلىك يۆنىلىشتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەركىزىي ئورگىنى قىلىپ، پۈتۈن مىللەتنى ئۆملەشتۈرۈپ، بىرلىككە كەلتۈرىدىغان، ئورتاق كۆڭۈل بۆلىدىغان خەلقئارالىق مەسىلىلەرنى بىر تەرەپ قىلالايدىغان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دىپلوماتىيە جەڭگاھىدىكى تۈرك تەشكىلاتى قۇرۇپ چىقىشتىن ئىبارەتتۇر. بۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ باش كۆرسەتكۈچى.